Chores. What chores do you do? 1. I feed the fish. 2. I wash the dishes. 3. I clean up my room. 4. I take out the trash. 5. I set the table. 6. I go shopping. 7. I vacuum the floor. 8. I fold the laundry. Now repeat after us. What chores do you do? 1. I feed the fish. 2. I wash the dishes. 3. I clean up my room. 4. I take out the trash. 5. I set the table. 6. I go shopping. 7. I vacuum the floor. 8. I fold the laundry. الحين تعرفنا على الأعمال المنزلية. نشوف هنا الأسئلة، كيف أحد يسألك وتجاوب أو كيف أنت تسألين أحد. What chores do you do؟ أي أعمال منزلية أنت تفعل؟ أحد يسألك. I watch the dish. أنا اخترت مثلا I watch the dish، تختار هذه الأفعال على كيفك الأعمال. ثانيا، Do you go shopping؟ Do you go shopping too؟ هل تروح بعد للتسوق أيضا؟ Yes, I do. Sometimes. نعم أفعل أحيانا. What chores does your sister do? ما هي الأعمال المنزلية اللي تفعل بها أختك؟ She folds the laundry. هي عليها الغسيل. لاحظ she الفعل بعد أخذ S مش fold. لا. زي هنا مكتوب fold the laundry. لا هنا لا. Folds. She folds. الفعل بعد شي أخذ إس. هذا بيتوضح شرحها في الدرس الثاني. طبعا Does she feed the fish؟ هل هي تطعم السمك؟ لاحظ هنا ما حطينا إس. ليه؟ للسؤال فيه does. إذا السؤال فيه does ما نحط إس، يعني does والإس ما يجتمعون. إذا السؤال فيه does ما نحط الفعل فيه إس. Does she feed the fish؟ هل هي تطعم السمك؟ Yes she does sometimes. طبعا السؤال إذا does she بيكون yes or no، نقلب نسوي حركة المقص، يعني يقول yes she does أو no she doesn't. Size 3. Check your chores. Can you check your answers and find out your score? 1. Do you feed the fish? Now check yes, sometimes, or no. 2. Do you set the table? Now check. 3. Do you wash the dishes? Now check. 4. Do you vacuum the floor? Now check. 5. Do you clean up your room? Now check. 6. Do you go shopping? Now check. 7. Do you take out the trash? Now check. 8. Do you fold the laundry? Now check. Now add up your score. هنا بعض الأعمال المنزلية في نقاط، إذا yes يعني تحط نقطتين، sometimes يعني أحيانا، مرة إيه مرة لا نقطة، إذا no يعني لا، never يعني أبدا تكتب صفر، بعدها تعد كم حصلت وتشوف هنا الناتج. إذا من 13 and more I am great helper at home، يعني أنت مساعد عظيم في المنزل. من 9 نقاط ل 12 I am good helper، يعني أنا مساعد جيد.
من 5 to 8 يعني نص ونص. من 0 to 4 بور هيربر يعني انت ما تساعد ابدا. هنا ask partner two question about his or her chores يعني ايش مهامه المنزليه في المنزل، نبغى مهمتين ايش يسوي في المنزل. Say what kind of helper I am at home يعني قول انت من اي نوع من الهيلبر المساعدين في المنزل. صفحة الجرامر ننتبه هنا للقاعدة جدا مهم، عندنا feed صارت feeds، ليه ومتى وكيف، sit صارت sit صارت seats، watch watches، vacuum vacuums، clean cleans، go goes، take takes، fold folds. ليه هنا أضفناها متى نضيفها؟ لاحظ هنا I الفعل زي ما هو wash، you wash، he watches، she watches، we wash، you wash، they wash. لاحظ هنا she و he و it تاخذ s بالفعل، she للبنت، he للولد، تحط الفعل مع s. زي هنا sits، cleans. لاحظ هنا I، they، we، you، لا الفعل زي ما هو ما نكتب فيه بدون إضافة s. زي هنا sits، clean. زي هنا can you draw three different color lines and make three sentences، يقول نبغى نوصل ونسوي ثلاث جمل. نتذكر القاعدة she و he و it الفعل معها s، الباقي لا بدون s. زي هنا I feed the fish، اوكي تمام. لاحظ هنا الأفعال بعضها فيها s بعضها بدون s. زي هنا I feed the fish، تمام I الفعل بدون s يعني أنا أطعم السمك. He feeds the fish. He feeds the fish. تمام. He تأخذ الفعل مع S. يجيكم ترى كذا في الاختبار. He تختار feed ولا feeds. خلاص نعرف he تجي مع S. She washes the dish. تنظف الصحون. ما حطينا she watch، لا she watches. They sit، they بدون s، they sit the table، هو يرتب الطاولة أو السفرة. ممكن تغير أنت الحال كعادي يعني he watched the أو he feeds أو he، أهم شيء إنك تختار he وshe الأفعال المحا s. هنا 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 I وthey الأفعال بدون s، feed، watch، sit. I can choose the verb and say two forms of its example take takes. هنا يقول اخذ لك افعال تكتبها بالشكلين two forms، تكتبها بالشكلين مثلا take صارت takes، go صارت goes، drive drives، read reads، write writes، وهكذا. صفحة التمارين هنا عندنا قراءة للسؤال والجواب، ونلاحظ كيف السؤال وكيف طريقة الجواب كيف شكلها بالفعل وليش حطوا هذا وزي كذا. زي هنا what chores do you do، I feed، لاحظوا بدون. Do you take out the trash، do you يصير yes I do. What chores does your sister do، لاحظ هنا she folds the laundry، she جات محل s لين فيها does، وشي تاخذ بعد الاس، ولاحظ الدز ما نزلت بالسؤال لانه يبدا بهذا وات يعني ماذا. شوف السؤال الثاني عكسه does she vacuum the floor، هل هي تنظف الارضيه؟ yes she does. لاحظوا هنا does نزلت، ليه هنا ما نزلت؟ لان هنا does بدت بالسؤال فتنزل yes she does، بس هنا ما نزلت الدز لانها كانت كذا في نص السؤال، يعني هنا بدت في wh question، بدت بوات. ثانيا عندنا read and match with the picture، سهل. I feed the fish مع صورة طعام السمك، I sit the table ترتيب السفرة، I watch the dish، I vacuum the floor ونظف الأرضية، I clean up my room ورتب سريري ورتب غرفتي، I go shopping أتسوق، I take out the trash أرمي القمامة برا، I fold the laundry أشوف الغسيل أصفط الملابس وهكذا.
هنا listen and write always, sometimes or never. رقم واحد I تختار. بعدين الفعل الأمر لو هنا the fish. شو يسوي بالفش؟ feed. مثلا تقول I never أبدا feed the fish. أنا ما أطعم السمك أو أبدا ما أطعم السمك. I sometimes the table, seat the table. أنا أنظم أسوي سفرة الأكل. مثلا ثالثا I always دائما clean the dishes. بعدين تكتب المجموع اللي أنت حصلت فيه، هل أنت great ولا good ولا average ولا poor.